سنگتک داسې کری مجانه د سنگتک لسنو شان پروگرام اندې کښونه نن نار مسنو د شاو چر داسې په وخت کې کومه نه ریکارډینګ کی سنگتک دی رو چا او ګلاس ناشته نمبر نو بس کریم تو خان سنگت الیاس د خاخر لګی نه خان جی دی شادان دا نودا دا شان پن داسې کری مشیر چا سکتنه جی سنت کلو کو کیمرا عمر صاحب کی سکت مشین کی سکت مشین ہدا کنار پور سکتے ہیں السلام علیکم بلوچستان میڈیا نے سنگت تک یقیناً دوں کہ میں نشان سن چھا نا سلسلہ دا شروع میں سنتے کس تو ننار میں سنوں دا کیمرا اکنا اور الیاس بھائی نے کیمرا اکنا اور دا سنگت تک مجھ جانا سکوں ایلو سنگت تک بننگو اور او برے رہی شالو تو تنوں میں ملاقات کر فینے دا ٹی من سنگت تک دیر میر نم بند بس کرین اور چھا نا ناشتہ مرفینو انتے کی سفر مشی تو پند کرسا بسنوں اور بڑا سنگت تک دار تلو اور الیاس بھائی کرے چھا ام کرنے گی دوں گیلوں نے مالو نشان سننن کری چھا نا پن بورا تو دیت سن تو دسکان کی ارے ٹیم تیار مچتے مرے چلو مچ پہ انتظار کے انتہا دم کشن مرے انتہا کہ گرمی اور دس چھا نہ پھر مزہ کرے جتا مرے اور داڑے خواجہ مچ دم کشن گو تو مو مسی انشاء اللہ گراس کرے خوش کی نگے سادار نانی نظر بس تو نمی نشانے تون تو لکھ منت بارنسا اسلام علیہ وسلم سنگتا کہ دا سے کرے انتہا کہ چاہ تیار مس سنگتا کہ ناشتہ کھنیں گو اور ماں شٹی کرے ناشتہ داف کے نیک خواہے یا پینگڑا پراٹھا ملے تو شام انا انت اس کی بچہ نے تو اتنی سنگت کر پھر رہے ماشا اور چائے تیار کرے رہے کعوا چاہ ماں شٹی بتر مزہ کی اور اوٹ توار کرے عراق مرے شام انا ناشتہ نہ کرے ایسے جتاو مزہ مرے تو دا کے میں سنگت تک ایک مجان علو سنگت تک ناشتہ کرنے گو تو نم پر ننم ناشتہ سکین تو اگر نمائی جاس مرے منت والا سنگت تک انت کی انجیر مسئلہ کے تو نم پر انگوڑا مجانا سے بھی سنگت پڑے نی بھائی دینو انجیر اٹھ کرے ناشتہ کے تو دانا جی تھا اس مزے سے تو واقعی دوں کہ سنگت تک کنے ہوں تو ننم پانا کرے دا انجیر نا سے مزے سلے تو یقین ہے دا کنے ہوئے دا تازہ تازہ انجیر اور دا تیپو کنے نا سے جتا لطف سے اور مزے سے تو یقین ہے مشہ نا چھا مرے واقعی انجیر نا سے نمی بے مچ تو سے ناشتہ سے تمی دی نم سنگت تکم کنو رے بجا پتم کلا ہمار مزا باز مزکی دا بارٹی اور وقت اس نہ نم مرک چر کے ون کے پوشکن کے ٹک کی او باز نر مرے اچھا او دم نہ نیرا کٹ کنو ون یو ون او میرا کٹ باز نر مرے تو باز اٹھے ننو سی مرے بندہ باز مزے تھی کو نام وقت اس کو لیکن انشاءاللہ یقیناً مشن انجیر نستینا مزے سے اور نی او دے کرے اراٹ کنک بہترین مزے دار تو باجون ایک مزے واقعی جون چھڑ